كفى يا مسايرنا والوديعة وخط الجوف، توكل قبل لا بيح مكنون الخافي. لي أحباب فاقدهم وكل ذن معاه ظروف، وانا ظرفي أكبر من ما لازم الإسعافي. قهرني زماني يوم لنذلت طوفه طوف، وكم من شنب صاحب ساخة دقه حرفي. من روائع الشاعر أبو كرم فهد عباد، أداء الشاعر أبو تركي التنمي. مع تحيات سولا استوديو طه المرادي. كفى يا مسير للوديعة وخط الجوف، توكل قبل لا بيح مكنون الخافي. كفى يا مسير للوديعة وخط الجوف، توكل قبل لا بيح مكنون الخافي. لي أحباب فاقدهم وكل معاه ظروف، وانا ظرفي أكبر من ما لازم الإسعافي. توكل وسلم لي على ذي الموصوف، في الحلم والحداه وفي طبعه الجافي. وقل له عليه الخافق الملتهب ملهوف، وانا من حكم في البعد لا جلسة صافي. فلا تاخذه شكاه ولا يعتريه الخوف، انا به يدندن صوته المشتحن قافي. ومن قبلها سير على امي كما المألوف، ضمري وحبي ذي معلق على انجافي. فداها الحياه والله انه فداها الشوف، يطق ذي بحسابها احيا متوافي. يقول ابن عبد هو تشوفون ما نشوف، قد ابن المراه يسبق على المنهل الصافي. قد المعرفة من قهرها وجهها منتوف، كفى باطل أهل القرش وأهل التوصافي. بها قد لعب كم من حاقر ناكر المعروف، وكم من فتح مرعين ممسوك الأطرافي. قهرني زماني يوم لنذلت طوفه طوف، وكم من شنب صاحب سخا دقه حرافي. ولا شخص ما احب الضعيف ولا المدهوف، احب العسير لو كان ما هو بمتعافي. في مداني البارد ولا اجلس مع المصفوف، ولا احب في حقي حلول التنصافي. علي الحرام لو ما معي قيمة المصروف، في قبال صدامي وتهميش قدافي. عدائي ومتعنصر والعب على المكشوف، صراحي وما عادي سوى خصم متكافي. مع طيبين اطياب من الفايح المقطوف، وفي طارفه لو قطعوا لحم الاكتافي. فلولا الظروف الخانقة ما حدا معروف، ولولا المواقف ما عرفنا من الوافي، ولولا الشدايد يا صديقي وبعض الخوف ما كان عرفت وجهتي وين مقافي. لو قاعد بروكه معاسر يدخله معطوف، وكم روس ما يلفى مواجيعها لافي، وهذه هي الدنيا وذا وجهها المكشوف، وطبع الليالي تكشف الخافي الخافي. نزاحم على الجودة ونوقف صفوف صفوف، وفي الموقف الحامي يجي علمنا الشافي، ونسحب رجال أجواد ما نسحب المهفوف، ولا نسحب الهافي.